السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں غلام مصطفیٰ کھوسہ، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے البلوشی ٹیم۔ اساں اپݨے ٹریکٹر واسطے ہل گھنے ہیں۔ میں تہاکوں اڄ انہاں دا ویڈیو ݙکھیندا، تساں میکوں کمنٹ اچ ضرور ݙسݨے کیویں ہن، ٹھیک ہن۔ اڄݨ تئیں اساں انہاں کوں چیک کینی کیتا۔ ٹریکٹر تے اڄݨ لائے سی کینو۔ اڄݨ چیک کرݨے ہن، ہل ہی مارݨے ہن اوندے نال، ݙیکھدے ہیں کوئی کم دے ہن۔ ہݨ تے ہل نسے مریندے، ہل مریسوں اڳلے سال جیڑھے ویلے جوار رہیسوں۔ ہݨ تے برسین تھیندا پئے، ݙیہدے پئے وے نا۔ او ایں ویلے چیک ہی کریسوں۔ اڄ میں تہاکوں انہاں دا ویڈیو ݙکھیندا پیاں، تساں میکوں کمنٹ اچ ضرور ݙسݨے کیویں ہن، ٹھیک ہن۔ میں تہاکوں قیمت ہی ݙسیساں، ٹھیک ہے، اوکے۔ دوستو، اے ہل ہن، ݙیہدے پئے وے، تہاݙے سامݨے ہن، ݙیکھ گھنو۔ نو پھالے والے ہن۔ اے سپرنگ انہاں کوں مضبوط لڳے پئن۔ اے کلٹی ݙیکھ گھنو، ملازم کے زرعی آلات، ماڈل 2024۔ اے ݙیکھ گھنو، انہاں کوں اتھوں پن ہی لڳے پئن۔ اے مطلب تہاکوں ٹریکٹر دے لنک دے واسطے پن گھنݨ دی ضرورت کائنی۔ اے انہاں کوں لڳے پئن، اے میں تہاکوں ݙکھیساں۔ اے ہن، ݙیکھ گھنو، اے تے لوہا لڳا پئے سی، اے کلٹی کݙہیں بندہ کݙہیں دور تک ونڄے تاں انہاں کوں آسانی نال بندہ چا کے ونڄ سڳے۔ اے پن لڳے پن جیندا میں تہاکوں ݙسیندا پیا ہمی۔ اے ٻئے تے کشے ٻئے کوئی ہل ہوندے ہن، انہاں کوں کائنی لڳے پئے رہندے۔ اے وی انہاں کوں لڳے پئن۔ تساں کمنٹ اچ ݙسݨے اے ٹھیک ہن یا انہیں۔ اے مستری دا ناں ہے استاد ملازم شیخ عمر۔ شیخ عمر جیڑھے ڄاݨدن، انہاں کوں ݙس چھوڑے۔ اے اتھائیں کنوں اساں بݨوائن۔ تساں کمنٹ اچ ساکوں ضرور ݙسݨے کیویں ہن۔ یہ دیکھ لیں، یہ نو پھالا ہل ہے، یہ بہت ہی مناسب ریٹ میں آپ کو مل جائے گا۔ ایویں تاں بھائی۔ ہاں، ہاں، وچیندا پئے انہاں کوں۔ ہاں۔ ویچ، ویچ۔ چھوہارے گھنسوں۔ ہاں، گھن۔ دوستو، اتھائیں کریندے ہیں اپݨے ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں انشاءاللہ ٻئے نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ۔